Subscribe to our channel by clicking the subscribe button. Click the bell button and enjoy the latest uploads from our channel. بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت صلواتک علیہ وعلی آبائہ ولی محافظ وقائد مناصر ودلیل وعنا تعتصنہ ارزقات ومتمتعہ فیہا طویلا یا کاشف الکرب عجل السین اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام آواز بلند صلوات زیادہ نہیں تھکے بیٹھے تھے صلوات مطمئن ہو کے اچھی امام پاک دی ظہور و سلامتی واسطے بھی واجباً صلوات اتنی محبت نال اتنی عقیدت نال جن لفظ نال انہوں نے ممبر پیش کیتے میری اوقات تو نہیں میری حیثیت تو نہیں شبیر دے در تے بندہ ادنا جا گداگری بن بنے وہ بھی بڑی سعادت ہے تو آج دی پہلی بسم اللہ ان لفظوں تو کہ طہارتوں کے بھرم کا جہان زینب ہے دیکھو اگر حسین ہے وہ انبیاء دا محسن ہے یہ بات اس سے پاک حسین دی بھی محسن ہے اور پھر 10ویں تے 12 محرم دے بعد نسبت بھی میری سین نال انہاں دنوں دی زیادہ وہ بڑھ ویندی ہے تو جڑی میرے سے دی نوکری ہے وہ دا پہلا لفظ ہے کہ طہارتوں کے بھرم کا جہان زینب ہے جہاں ہے دین مکی وہ مکان زینب ہے آیت تطہیر جلی روف خیرات آلیا تجھوئی من جبر ہے کوئی نہ منت ہے کوئی نہ نتیجہ گزرا بالا وصول کرے سی طہارتوں کے بھرم کا جہان زینب ہے جہاں ہے دین مکی وہ مکان زینب ہے ناظم ممبر تو لے کے انہاں پچھلے کھلوتے بندیاں تک جہاں ہے دین مکی وہ مکان زینب ہے بتاؤ اس سے بھلا بڑھ کے جیت کیا ہوگی شہر یزید کا اور حکمران زینب ہے مالک تھنوے دا اجر عظیم عطا فرمائے ذکر جو سونا ہے ذکر جو تطہیر والا ہے یار ازم مسکینہ ملنگا تے شیعہ تے فتوہ دی بارش ہے اور نوی نہیں صدیاں تو کدی غالی کدی کیڑا تمغہ کدی کیڑا تمغہ لیکن ملک علی جعفر مرحوم آدیان کہ جیڑا فتوہ علی دے پیار چ لگے نا کھول میں اللہم
جی بسم اللہ ٹھیک ہے وہ بانیان دا بھی حکم ہے اور مستورات اس بی بی دے صدقے دور تقسیم ہومن بابا یہ گھر انہاں دا ذکر انہاں دیاں نشانیاں وہ قیامت تک جاری ہونیاں راکٹ مرحوم ایک سریکی خطیب رحیم یار خان ریاست دے آج کل انہوں نے بیٹے شرافت راکٹ بڑا خوبصورت وہ پڑھ رہے ہیں راکٹ دا بڑا مشہور جملہ ہے وہ آدھے کہندے پیر جو ایا جائے نہ ہو من تشیاں دا قصور ہے لاجے کے 1236 نمبر گڈی جی دی ہے دفتر بلا رہے ہیں تسی آپ کیا رہے 1236 1236 آلہ نو میں دفتر گڈی نمبر بلا رہے ہیں تو ہن اتنا انہاں دنوں وقت ہی نہیں ہوندا تے سماعتاں بلند رکھ کے صلوات اونچی کر کے پڑھو میں کلام پیش میں آکھے گھر دا گھر عظیم ہے یہ سارے کمال ہیں تو انہاں سارا چوں جو انہاں دنوں دی کیفیت ہے جو دن چلتے پین جہاں میں موضوع میں منتخب کیتا ہے گزرال عظیم مجمع مالک دونوں سلامت رکھے صلوات ایک مزید جذبہ بلند کر کے اونچی آواز وہ رتبہ وہ رتبہ وہ کہندہ سارے جو عظیم ہیں تو انہوں چو کہندہ موضوع ممبر دے تقدس دی قسم وہ رتبہ سیدہ کا ہے معظمت سیدہ کی ہے سبحان موجود ادب ویکھنا ہے موجود ہی نفاست ویکھنی ہے ادب دے موتیاں دے قدردان خریدار لوگوں میں پتہ ہے گزرا والے تے خصوصی مالکہ دی عطائے تھوڑی سماعتے اور خاص کر ثانی تے بھائی جان نتارہ ویسی جو تو پیر دے اس ٹائم معرفت دی کیڑی منزل تے بیٹھے ہو وہ رتبہ سیدہ کا ہے معظمت سیدہ کی ہے رتبہ سیدہ کا ہے معظمت سیدہ کی ہے رتبہ سیدہ کا ہے جوانو دلیل ماتبیو ثبوت ہے جہاں سارا خدا کا ہے حکومت سیدہ کی ہے بڑی مہربانی بھائی اتنے مشکل موضوع ہے اتنی احسن طریقے نال جناب دا ذہنی سفر یہ دلیل ہے جناب دی معرفت دی تے معرفت یہ بھی معرفتی رزق ہوتا ہے رزق صرف ایک جیب والا نہیں یہ سارے رزق ہیں اور معصوم فرمینے رزق دی سب تو چھوٹی قسم ایک جیب والا رزق ہے درہم و دینار یہ رزق دی سب تو پست قسم ہے باقی سارے رزق معرفتی دعا وہ دے کے عظمت سیدہ کی ہے حکومت سیدہ کی ہے نظرہ دنا وقت ہے نظر ضرور سمجھتا دو طرح نکتے ہیں بھائی جان بندہ نماز پڑھے تو نمازی حج کرے
حاجی قرآن پڑھے تکاری اترائے نقطے ذہن اگلی گل شعر پڑھے قرآن جب کوئی تو پھر بہتا ہے وہ قاری پڑھے قرآن جب کوئی تو پھر تو توجہ ہے وہ قاری مگر قرآن کے ہونٹوں پر تلاوت سیدہ کی ہے بڑے بڑے بھائی جان اچھے کلام دا رخ ان ہوندا ہے بلندی والے پاسے اچھے مجمع دا رخی ان نہیں ہوندا بھائی 11 بجے دات ہو روے تے جویں جویں ڈی ڈھلے تے رخ ان ہوے نا ان نہیں ہوندا اور ایک خصوصی شکریہ بھی بھائی عظیم دا جویں اس میں با مسمى کوئی ہوندا ہے ورنہ اکثر ڈٹھا ہے کہ نہ یوسف ہوندا ہے لیکن اونج ہوندا نہیں لیکن نہ عظیم ہے انہاں بڑی ایک کمپرومائزنگ رویہ میرا ٹائم 3 بجے آئی لیکن وہ گجرات والے اچانک انہوں دا 11 دا ٹائم پکا لیکن انہوں نے کہا اسا نہ پڑھا سکتے ذاکرہ دی جلغار ہو گئی ہے میں نے دی منت کی تھی بھائی میں تو پھنس گیا مہربانی کرو انہاں دا شکریہ کہ مکوے ٹائم دے باوجود انہاں آندیاں ممبر رتا ہن عظمت سیدہ کی حکومت سیدہ کی اور تلاوت سیدہ کی جی میں کسے مناظر دا 2 گھنٹیاں دا مناظر ہوتا ہے نا ہے تا 2 لائنہ دا شعر لیکن اگر وہ گھنٹیاں دا مناظرہ او دا لطف تے او دیاں بریکیاں تینو نظر آمل تبت ان نہ کرے زبان نال تائید کرے زمین آسمان میں جو بھی ہے سب کچھ محمد کا جبر نہیں زورا زوری نہیں میری ذاکری تا وہ مزاج ہی نہیں لیکن بابا اس سیدہ دا واسطہ ہی اس آیت تطہیر دا واسطہ ہی اگر ایک کافیہ اور ایک نتیجہ ایک پسند آوی تو کم از کم دل دیا کہہ رہی ہیں چوں دعا تا کر سکتا ہے زمین آسمان میں جو بھی ہے سب کچھ محمد کا زمین حدیث قدسی محمد تجھے نہ بناتا تو کچھ نہ بناتا ہونا نتیجہ تو پھر کیا پوچھتے ہو کیا وراثت سیدہ کی ہے شکر اللہ الحمدللہ سارے ممبر دا بھی ایک معیار ہے سارے سامعین دا بھی ایک معیار ہے اور پڑھن والا دا بھی ہونا چاہیے محتاط کم از کم بندہ ہوئے چوکھا عالم اگر کوئی نہیں بھی لفظ ذاکر جس نے لگتا ہے وہ عالم تو نہیں ہوتا اونج بھی لفظ عالم جڑا اصل حقائق ہیں وہ تو لگتا ہی چورا نال ہے چلو اصطلاح جڑے کچھ علماء گزرے انہوں نال بھی نوکریاں پیش کرنے کا شرف حاصل ہویا تو بندہ عالم نہ بھی ہوئے نا تو محتاط ہوئے یہ نہیں بھائی جو منہ چواوے مجمع چھتر لامڑ کھان بندہ ہی میں
कंपटी चाहिए ना एक जिम्मेदारी है एक दफा आयत ततहीर तो देखो सारे ज़ियारत करो फिर पूरी नज़म दा नतीजा अगर तेन मिले अजमत सैयदा की हुकूमत सैयदा की तिलावत सैयदा की विरासत सैयदा की कुरान दे मर्द हाकिम औरत महकूम है ये नुक्ता एक कुदरत दा कानून ये ज़हन ते पूरी नज़म दा जोग शेर नबी भी है अली भी है सखी हसनैन भी लेके नबी भी है अली भी है तुम मुंह के हाथ रख ले अगर मालका दे जिक्र दी कोई पावर है किसा की बैन में देखो सदारत सैयदा की है अल्लामान Aliyan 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 या अली कसीदे दा मेरे को गुंजाइश थी कि एक कसीदे दी आई लेकिन वल वल के नारे विलायत दा दिल ठरदा पे ते ओ एक नज़म इन्हां दिनां च मीर तकल्लुम दी कुछ जाकरा हो रहा अपने रंगे च पढ़िए तो मैं वो विलायत की नज़में चलो विलायत का नारा अगर दिल ठार दी तो मैं प्यादा मेरा जे अजीब उसलूब है इस नज़म का एक लेवल है अगर मेरे नाल सफर करो तो इन्हां दिनां दी कसम मेराज मोहम्मद में भी ऐसा नहीं देखा मेराज हाय हाय क्या बात है सैयद क्या बात या अली हुण भाई फकीर सैयद है विलायत दे समंदर आप तय लहरा पैदा कीतियां तो वत विलायत का मौजू बड़ा सेंसिटिव है बुजुर्ग आदर के जरा विलायत पढ़ो तो वत मजमे दे चेहरे ही पढ़ो तो मैं तो हुण चेहरे पढ़ने तो मैं कलाम शुरू किया है मेराज मोहम्मद में भी ऐसा नहीं देखा मेराज मोहम्मद में भी ऐसा नहीं देखा मेराज मोहम्मद में भी कैसा? ऐसा नहीं देखा तस्बीह देखे तस्बीह मेराज कैसा? मोहम्मद में भी ऐसा नहीं देखा अल्लाह अली में कोई पर्दा नहीं देखा जियो सुभान अल्लाह जी जी जल्दी नारे तकबीर नहीं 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 पीर समीशा इंज नहीं ते अली शराजी जूं दे नारे वजन दे तू बाजू नहीं बुलंद कीते जिस बंदे नूं पता है कि अली और अल्लाह च पर्दा कोई नहीं सी उस बंदे दे बाजू बुलंद होने चाहिए ते आवाज बुलंद होनी चाहिए नारे तकबीर नारे रिसालत पैदन कुल्ले मा सवाल खनरे हैदरी
سید کیا بات ہے سبحان اللہ بھائی کیا بات ہے زندگی دے رازوں نے اچھا علاقے دا میں نہیں آکھے نا کہ انہوں ہاتھ نہیں لامنا بڑے روب نال غلطی کر بیٹھے لیکن انہوں ہاتھ نہیں لامنا ایسے جو پوچھے وجہ وہ آدھے اے میرا بندے بھائی اگر اتنی باریکی نال سفر کر رہے ہو تو بات ایک باریک شعر بھی میں پڑھنا اے میرا بندہ ہے اور اتھے مولوی صاحب نو فتوہ یاد نہیں آندا بلکہ خود ادیاں تشریحات کریں دے توجیحات پیش کرتا ہے آتے یار اس تو مراد او نہیں چرا تو سمجھ رہے ہیں اس تو مراد ہے کہ اے امنے صاحب پیادل اے میری پارٹی ہے تا تکلم آتے چلو انج تا پھر انج صحیح لفظ میرا بندہ ذرا میرے کلم تو بھی وہ سن لائے تائیں تا تکلم پہ آتے اللہ کے بندے تو نظر آتے ہیں لیکن اللہ کے بندے تو نظر آتے ہیں لیکن اللہ کے بندے تو نظر آتے ہیں لیکن دوزخ میں علی کا کوئی بندہ نہیں دیکھا شاعری لفظاں دی ایک مال ہے ایک گلدستہ ہے یا علی کیا بات ہے زندگیوں میں چونکہ نتیجے دو ان ایک فیل ہے ایک پاس ہے نتیجہ ایک ہوندا تا شعر یہی کافی آئی لیکن چونکہ نتیجے دو ہیں ایک ٹھڈا پاسا ایک تتا پاسا یعنی ایک جہنم ایک جنت اگر جہنم دوزخ میں علی کا کوئی بندہ نہیں دیکھا ایک محاورے دا استعمال ویکھو تے شاعری دا کمال ویکھو آنکھیں مل کے دیکھنا یہ اتھے ہوندہ ہے جنہ بندہ چاہوے کہ میں مکمل اس منظر نو یقین دی حد تک میں آنکھاں مل مل کے ویکھاں اور پتہ نہیں داتا پہلے ہی پڑی مزید کتنا ادویچ کنجائش ہے مل مل کے بہت دیکھا ہے آنکھوں کو کئی بار مل مل کے بہت دیکھا ہے آنکھوں کو کئی بار مل مل کے بہت دیکھا ہے آنکھوں کو کئی بار جنت میں کوئی دشمن زہرا نہیں دیکھا چلو بھائی پڑھتے ہو مل مل کے بہت دیکھا ہے آنکھوں کو کئی بار مل مل کے بہت دیکھا ہے آنکھوں کو کئی بار جنت میں کوئی دشمن زہرا نہیں دیکھا اسے بطول دیاں دیاں نو بومبارا دے بڑا ہی مارا دے گل پتران دے رکھاں تے مکویں دی دنیا تا بڑی آسانی نال تبصرے کر چھوڑ دیے گڈا محرم تی تھوڑے رونے ہو شبیاں کڑیاں نے سلجنات دی برآمدگی ہوئی ہے نواز رسول نو شیعہ سنی رل کے رونے ہو ڈامی تو گزر گئی ہے رومن کیوں نہیں مکا ماتم کیوں نہیں مکا تو میں سیدہ ایک کا جواب ہے جے تگل 13 ضرباں تے مکویں دی میرا رومن ہی مکویں دا بڑا حکم ہے اتھے بھی باروں بانیان بھی کہ
ਉਹਦਾ ਵੈਣ ਪੜ ਜਾਂਦੀ ਉਮਰਾਂ ਥੋੜੀ ਆਈ ਦੁੱਖ भला भला शहादत नहीं उनके दुखा चो एक दुख और वो भी इन्हीं दिनों का चूंकि इस महीने का ना ही मेरे हुसैन दी तुसा वेखो कैनात हुकूमत इस महीने का असल ना तो सफर है मुहर्रम सफर लेकिन कोई भेड़ दी खासकर इतनी मेहनत है कि महीने का ना ही चेलम का महीना बन गया यार मेरी गवाही दे जिन्हें समझे केड़ा महीना चेलम का महीना इस महीने वैन जड़ा मरसिया जड़ी मातम दी कैफियत जिस तक मैं तेरी कैफियत बना रहा सदात मोमिनीन जवार जड़े शाम दे बैठे हो बंदा बाजारे हमीदिया ची जवार रोंदन दरबारे च रोंदन लेकिन जितना गिरिया इस जख्मी करने वाली दी कबर पे होंदे अल्लाह वास्ते देर ताई यकीनन मातम करना ही रोवना ही लेकिन दिन जो मातम दिन सारे ते एहसान करके तो नहीं रोना झोली फैला यह तो वजह है कि जवार इस कबर नू छुड़ेने वल वल कबर नाल मत्था लेंदे टकरा मरेंदे आदे करीम दी दिए एक एहसान करें जो मैनू वाती शाम बुलावे ये थोड़े हाय ये मेरे जुमले दी ताईद है बिस्मिल्लाह सच्ची होगी तो सवाल मेरा इतना बनता है कि जना जवार इतना कबर नू छुड़ेंदा रोंदा है ते जे हत्थां नाल दफन की ओ कितने रोना सी बस कबर ते आए आखियास बैन ज्यादा तो तू ही पुछ दिया मैं ना कि एक कड़ा लासी आज वेख मेरे जेवर लेके आई अगों बैन दा जुमला मेरा नू खा गया हालांकि आम रूटीन रिहाई की खबर एक खुशी की खबर होती है लेकिन जना बेराक है मेरे जेवर लैके बैन एक लफ्ज है तू भी शाम कला छोड़ी यार जाकरी कोई पत्थर तीर तो नहीं तू भी शाम कला छोड़ अच्छा मसाइब एक फितरत है रोमन फितरत है तो ताई मैं अपनी 40 साल नौकरी हमेशा आख है कि मसाइब कोई न मिन्नत का ना है तो ना कोई सख्त रिवायतों का ना है ये तो दर्द अली तार मालका नाल मिले तो दिल करे तो एक लफ्ज ही जाके अगे टुर वने तो मोमिन उठाई उस लफ्ज ते रोंदा बैठा होवे कुरान दी कसम अजीब गुरबत है जरा किसना तू भी शाम कला छोड़ी देना है अगू वड्डा पढ़ के इमाम ने तसल्ली का जुमला आखे आवाज़ दे मेरी मजबूरियां समझ बेड़ा दी केड़ी मजबूरी आदर एक तो तेरे प्यो का चेलम ना बने ओ भाई 850 साल सिरे की मरसियत की तारीख है मेरे सुन्नी बिराज जिथे बैठे हो तुस सिर्फ ठड्डा साहब भरो चाह सुन्नी बिरा एक हांज पिने चाह और मेरा मुशाहद है कि इन दिनों सुनिया बिरावां की शिरकत पूरे साल नालों ज्यादा होती है
اصل سید تھوڑی ممنون ہے لیکن ان چیزوں کا تعلق صرف رومن نال نہیں سنیا واسطے یہ جملہ نہیں پیا تھا جڑا ہے بھی شیعہ اندے ماتم والے ہاتھ ہیں بھی آزاد جنا ویر تسلی بسم اللہ تسلی دے لے جے چاکھے نا کہ ایک تا بابے دا چیلم مناونے تے بی بی تڑپ کے آدھیے تے اندے بعد آوازاں دیئے وقت تیریاں پھپیاں نو وطن پہنچاونے میں بھی تو تیرے نال ماتم کرا تے اپنے وطن تے بے کے لفظ وطن سوکھا سنا ہے نا تا اتھے مجمع ہے کی تھی لیکن آؤ جنا رت رومن والے شبیر دی پگ دے وارث بانیان مولا تھوڑی منتاں پوریاں کرے شام چی اے منظر سویدے ہیں اور میں نو بھائی جان اتھے بھی آکھا ہے کہ جنا تسے مرثیہ پڑھسو تجیوے شام اے رنگ بن دے کہ کوئی زوار مستور جنا کافلچ رو کے آدھی ہے نا کہ کافلچ کوئی ذاکر ہے تب میں پاکستان چون دور بنوا کے گنائیاں او بابا نہیں اے ذاکری ویکھن وکھامن دے دل میں بھی مکانیاں تے تو بھی مکانی ہے انہوں بھیڑ پوچھا کہ کربلا دے بعد کتھا ویسے تے ویر رکھ ہے وطن اس مرثیہ دا تعلق کی اسے لفظ نال وطن نالے انہوں بھیرا دے منہ چوئے لفظ وطن تائیں بھی پتہ نہیں کی میں سنے جنا بھیڑ لفظ وطن سنے قبر ایک تڑپی ہے تے رو رو کے پئی آتی ہے تو ٹر ہاں ایک خیرات ہے شاباش ہاتھ نہیں جوڑنے میں تو خود مکھانیاں جوان دا رومن اوکھا ہے لیکن میں دیکھ رہا ہوں کہ جوان بزرگوں تو بھی زیادہ وین پہ کھا دل چونکہ اے بی بی دا مور علا وینے جڑی قبر اس پہ یادے تو ٹور معصومہ دی تنہائی دا ماتم نہ کرے سے وہ کہندہ پتر ہی لکھی نہ ہوئے اے تا دھیگے وہ سر دا پرسا دے بڑھا لے اور خاص کر نکے بچے تھوارے حصے دا بڑھنے ماں پیور نصیب ہو کہندی مدت کتری ایک سطر جڑی ملک تھوڑی پڑی ہے میں معصوم وچ کبار ستا سجادہ نے بھیڑی تو خوش ہوندی ہیں رہائی دی خبر سننتا تیرا رومن کیوں پیا بتا ہے جب میں آکھے قید دی مدت مرد بھی کہہ دی اس فیڑے دیا مستورہ تے بچے بھی کہہ دی ہر کہہ دی مدت وکری ذرا غربت دی عجیب کیفیت ہے جنا سجاد آکھا بھیڑ تا خوش ہو دی ہے تو رو دی کیوں ہے رہائی سن کے اکو جواب عجیب دیتا سے معصومہ